خواب آهن کونجڑیوں خواب آهن کونجڑیوں کرلاو تھے تو جاگ میں جلدی نو کو گھاو تھے تو کیترا انسان خوابن دے پچا بٹکی ویا پر نہ کوئی باز آیو کیترا تڑ دے ترن تھا کن میں پھاسی مرن تھا کیر روکے ہی خوابی سلسلو عشق جو ناہیں چھلو ہی گھرگھلو جیس تائیں زندگیا خواب ہوندا کے سوے منصور جاں آواز ہوندا.